أعزائي المتابعين نرحب فيكم. احنا متواجدين الآن في منطقة جليب الشوخ. عندنا حملة إعلامية من إخوانكم في إدارة الإعلام الأمني. نوجه تعليمات. متابعين طيارة الدرون الآن متواجدة اللي هي قاعدة تعطي التعليمات من خلال العاملين في إدارة الإعلام الأمني باللغة الأردية أو لغة الأردو والبنغلاديشية. ये चीज़ वायरस को पेट से रोकती है। ज़रूरी का चीज़ आपको बाहर जाने का तो हमारा वेबसाइट से परमिशन लेते निकलिए। बाहर जाने का बिना परमिशन के मना है। अब सबसे ये विनती है कि पुलिस का तालीमात सुनिए और घरों में रहिए। इमरजेंसी का हालात आप फौरन ये नंबर में डायल कीजिए। هذا الدور قاعد يقومون في إدارة الإعلام الأمني بتوجيه رسائل توعوية لإخواننا قاطني منطقة جليب الشوخ. إدارة الإعلام الأمني في جميع اللغات الآن. يعطيك العافية شيخة. الله يعافيك. شلونك؟ تمام إن شاء الله. الحمد لله. والله شنو اللغة اللي قلتيها الحين؟ لغة الأردو. أردو. شنو كانت هي عبارة عن شنو؟ رسائل توعوية؟ هي إجراءات. أي الإجراءات اللي قاعد تقولينها شنو شيخة؟ هي إجراءات احترازية شاملة حق جميع البلاد. طبعا هذه حق عدم ناطقين في اللغة العربية صحيح؟ اي طبعا. نعم. طبعا. نعم. ننقل لهم الرسائل التوعوية الخاصة في الحظر الشامل. طبعا بالنسبة للغات لغة الأردو ولغة البنغلاديشية. أعزائي المتابعين ننقل كإدارة إعلام أمني لإخواننا الوافدين في منطقة جليب الشوخ.